رمضان شریف۔ گوشی کہ تو ستکاں انچو پیوست ئے۔ واہ۔ تو ستکاں انچو پیوست ئے، اے بنی آدم وتی ارمان و درسیں واہگاں عہد ءِ لیواریں پاہو ءَ درنجی۔ واہ یار۔ نمیرانیں بہشت ءِ زندگی ءِ لیکہ ءِ دیما سرنڈر کن۔ واہ، سرنڈر کن۔ نمیرانیں بہشت ءِ زندگی ءِ لیکہ ءِ دیما سرنڈر کن، تئی مہمانی ءَ گڈی ہوس ءِ لیڑہاں مستیں۔ واہ۔ وتا تاہیر داں ستکانی راہ و رہسراں کوریں۔ نزانت اے کور میمیں عہد ءِ اپلاتون۔ واہ۔ اے شہر ءِ 11 ماہ ءَ دائمی ئیں روچگیں بنی آدمانی چی عوضی بی؟ واہ۔ کہ سالاں سال گژن ءِ آس ءِ تندور ءَ سچاناں، بے وسی و بے کسی ءَ پیلوشاناں، تئی آہگ گشیگاں فیشنے و بس۔ تو ستکاں انچو پیوست ئے کہ بنی آدم گریب و بزگرانی ہوناں گوں دبوج کن پہرے۔ واہ۔ جنوزامیں ہمک پیلزار ءِ ارمانانی دوتاں آس بالینی۔ واہ۔ پہ استومنداں وشی شادہ و بانداتیگیں دنیا ءِ ستکانی بہشت ءِ حور و گلماں وداری باں۔ پہ نیستاں دوزہیں رنجی ءِ پیگاماں گوں سہرا بئے۔ پہل کن منی پہما تئی اے فلسفہ انگہ نہ انت سرجم کہ کرنیگیں شدیک و لنگڑاں مستاگیں چون انت تو بکشائے۔